ڳئے بارش، ولا اتھائیں رک ڳئے تے بارش وسا ڳئے تے ولا ہݨ بس کیتی ویندے ہیں روانہ، واپسی تھی ویندے۔ اے ݙیہدے پئے بارش آئی ہے، چنڳی چنڳی بارش آئی ہے۔ A few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر تے خیریت نال ہوسو۔ جناب، ولا حاضر تھئے اساں نویں ولاگ نال۔ کجھ ݙیہاڑاں ساݙی غیر حاضری دی وجہ کولوں پچھے اساں تھی وینے اڳوں پچھوں، باقی لو you تھی ڳیا۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی چینل کوں اڄ کرو سبسکرائب۔ اڄ کیونکہ ٻہوں زبردست اور وی آئی پی ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ اساں ایں ٹائم ویندے پئے ہیں بلاخر، بلاخر، بلاخر میرے خیال توں تربیلا روڈ دے اُتے ہیں پئے۔ تے انشاءاللہ جیویں جیویں ہوسی تہاکوں انجوائمنٹ کرویندے رہسوں۔ فی الحال میں کیمرہ بند کرنا پیا، میں موٹر سائیکل دے اُتے سفر کریندا ہاں، کیونکہ موٹر سائیکل دی تھوڑی ڈرائیونگ اتھاں اوکھی ہے، کیونکہ ایں ٹائم تے تھوڑا رش کائنی، اڳوں چوک آ ڳئے، چوک کراس کر کریں تے ولا میں کیمرہ آن کریساں۔ میرے کٹھے ٻیا بھی جوان ہے، کیونکہ اساں اپݨے توں کیمرہ حالی پھیر نہیں سڳدے۔ تے ساݙے کول موٹر سائیکل ہک ہتھ تے چلیندے پئے ہیں، تے وت اللہ خیر کرے۔ اے سامݨے والا چوک ݙے ٹارچ کریندے پئے ہیں، ݙیکھ اللہ خیر کرے۔ باقی اللہ خیر کرے۔ اے سامݨے ݙیکھ سکول ہے پیا، ایں سکول دا نام میکوں نہیں آندا، کیڑھا ہے کیڑھا نہیں ہے، جمپ۔ تے سارے چھوہر اوں تے کوئی چکر لاوݨ ڳئے ودن تے اساں لیکن ایں ٹائم ویندے پئے ہیں، تھوڑا پہاڑی علاقہ بھی ہے، تہاکوں ݙکھینے ہیں۔ تے انشاءاللہ ٻہوں زبردست ویڈیو تھیوݨ والی ہے، ٻہوں ٹائٹ فائٹ۔ جنہیں جنہیں چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے الحمدللہ ساݙے کولوں کل پرسوں بارش لتھی ہے، موسم ٻہوں زبردست بݨ ڳئے، کیونکہ موسم دی چس بݨ ڳئی ہے۔ آ ڳئے بارش، ولا اتھائیں رک ڳئے تے بارش وسا ڳئے تے ولا ہݨ بس کیتی ویندے ہیں روانہ، واپسی تھی ویندے۔ اے ݙیہدے پئے بارش آئی ہے، چنڳی چنڳی بارش آئی ہے۔ اے استاد کھڑے تھیا، ڈمپر لوڈ کرݨے تے گݙی کھڑی ہے۔ اے گݙی لوڈ کریندا کھڑا ہے، بارش آ ڳئی تے اوندی وجہ توں رک ڳئے۔ ہݨ ݙیکھو موسم کتنا پیارا تھی ڳیا تے کتنی پیاری لک نظر آندی پئی ہے۔ ہݨ چیک کریسو تساں نظام کوں، کتنی پیاری لک آندی پئی ہے۔ اڳے اصل تھوڑا سورج ہے تاں کر کے بدل ہالے ہی ودے تھیا۔ تے بارش آئی ہے، بارش چنڳی چنڳی آئی ہے دوستو، ہالے بھی آندی کھڑی ہے۔ زبردست ہے کہ ویو آسی۔ اے پارٹ 2 ولیج اتے آسن۔ میں ایندے توں گھن گھنساں تے اے دا شاہ نواز دمانی ایندے اپلوڈ تھیسی چینل تے، اور میرا سلمان کلاچی ولاگ 8 ہے، اوندے اتے اپلوڈ تھیسی۔ اے پارٹ میں اوندے کولوں گھنساں انشاءاللہ۔ تے دوستو، ساݙے نال محبتاں ونڈیاں کرو، چینل سبسکرائب لازمی کیتا کرو تے ویڈیو ݙٹھی کرو۔ تے تساں اے وی کمنٹ ہی ݙسیسو کہ کتھاں کتھاں تساں ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، کمنٹ لازمی کریسو۔ اتھوں ݙیکھ ویو چیک کرو، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے وے۔ اتھاں ہے دوستو سارا پہاڑی علاقہ نا۔ ہالے ودے اتھیں بلاخر ہیں۔ تے واپسی کلر وچ ونڄ کے تے ولا تہاکوں او نظام وی چیک کروینے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتھوں the view check کریسو، اتھوں دی لک چیک کریسو۔ جوان فون کریندا پیا روٹی کیتے تے ماشاءاللہ بہت زبردست ہے تے ہائے ہائے، کیونکہ بارش لڳ ڳئی ہے، بہت زبردست ہے کہ اساں موٹر سائیکل تے ودے سے کتھائیں ونڄ کے ریس تھوڑی جئی کیتی سے، موٹر سائیکل تے سٹاپ کیتی سے۔ خوبصورت علاقہ ہے یار، بہت زبردست۔ مینوں بڑا پسند آندے اے علاقہ، کیونکہ ہر روز بارش دا آوݨا تے بہت ہی زبردست۔ اساں انتے ڳئے سے کتھاں؟ بلاخر چ ولیاں نے۔ وے، وے، کار والا، ہولے، ہولے، ہولے۔ ہائے وے یار۔ یار، بڑا چکڑ تے بڑا پاݨی ہے یار، اتھوں تے بہت زیادہ۔ تے میں ایں ٹائم کیمرہ بند کریندا پیاں کیونکہ رش دی وجہ کولوں نا سارے تے پاݨی دیاں چھیٹاں پوندیاں ونڄاں پئین۔ اساں والا زوم ہے ماشاءاللہ۔ روڈ دا پاݨی مختلف طریقے دا ہوندے، باقی اتھوں دے گھر چیک کریسو ماشاءاللہ بہت صورت اور خوبصورت ہن پئے۔ تے ݙیکھو اللہ خیر کرے۔ ٻہوں زبردست۔ آ ڳئے ہیں اتھاں، لیکن جیڑھے بندے کوں اساں ملݨا ہے، ساݙا بندہ او ہئی کائنا، لیکن ٹھیک ہے، تے او اساں شوٹ کیتے، او وی میں انشاءاللہ نال پارٹ پیساں۔ ٻیا بندہ بݨیندا ٻیا رہ ڳئے، لیکن میں اوندے کولوں گھن گھنساں۔ تے ٻہوں زبردست ان، ٻہوں زبردست قربانی دے ماشاءاللہ مال ڈنگر آئے کھڑن، ٻہوں ٹائٹ ٹائٹ۔ میں ایں ٹائم کیمرہ آف کر ݙیندا پیاں، ٹھیک ہے نا، ول ملسوں کجھ دیر بعد۔ بندہ ݙسیسو، اے او بندہ ہے، ہر بازار اچ ونڄے، بازار بند کر ݙیندن۔ اوندی وجہ کیا تھیندی ہے ادا؟ اے ہتھ مریندے۔ تے باقی جناب گھم گھما کے ساݙے ولاگ تساں ݙٹھا ہوسی، اساں اتھاں ٹھیے تے ڳئے ہیں، ولا روڈ دا تہاکوں ویو چیک کروائے سے سارا۔ تے باقی ہݨ اساں اپݨی جگہ دے اتے پہنچ آئے ہیں، لیکن اے جوان ودے تے سبزی مبزی کٹی سے، اے گودا روٹی شوٹی پکیندا پئے۔ ٻاہروں دا میں تہاکوں ویو چیک کروینا، ٻہوں زبردست ہوسی ماشاءاللہ۔ اے جوان روٹی دا ماہر نے، اگر کہیں روٹی پکاوݨی ہووے شادی دی، میں نمبر ڈسکرپشن دے وچ لا چھوڑیساں، تے ساݙے نال رابطہ کر گھنے۔ تے باقی رکشے والا جوان رکشہ دھوندا کھڑے، باقی لو you تھی ڳئے۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ونڄ کے چینل کوں مارو سبسکرائب۔ ساݙے نال اڄ ہک تاں ایجھا واقعہ گزرے، اساں جیڑھے بندے کوں ملݨ کیتے ڳئے ہیں، اے میرے بھرا ڳئے ہن کہیں کوں ملݨ کیتے، تے او انہیں کوں ملیا کائنی، اے وی کئی جاہ دے اتے ڳئے ہن۔ اے روٹی دا ماہر نے، رات دا دلیر نے۔ تے باقی اللہ خیر کرے۔ اساں ڳئے، ساکوں ہی نہیں ملیا۔ ولا ہک بندے ساکوں فیکٹری دا آکھیا آیا ہئی، تے تقریباً اساں ٻہوں سارا کافی سفر کر کے ڳئے ہیں، لیکن ساکوں فیکٹری نہیں ملی۔ او ولا بارش ہووݨ دی وجہ کولوں اساں واپسی کرے۔ ہݨ الحمدللہ ٻاہروں تک میں ویو چیک کروینا، ٻہوں زبردست۔ اے سلوار وڳڑی کھڑی ہے، چلو ہک میں کہیں تے سیٹ کر گھناں۔ تے باقی ہݨ ڄلدے پئے ہیں، تہاکوں ٻاہروں the view check کروینے۔ تے جمعے the time قریب تھی ہے، کیونکہ ساݙی ہوندی جمعے چھٹی ہے، تے ولاگنگ اساں جمعے ہی کریندے رہنے ہیں۔ تے باقی ݙکھینے ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄݨ بدل شدل ودے ہن ہلکے ݙاڈھے، لیکن اتنے کائنی، تھوڑے نارمل نارمل ہن پئے۔ تاں ٻہوں زبردست اور پیارا ویوز ہے۔ ساݙے علاقے دے وچ ݙسیندے پن کافی ٹمپریچر گرمی دا ہے پیا، تقریباً 39، 40 سینٹی گریڈ ہے۔ تے میرے خیال توں اتھاں ہوسی، میرا خیال ایویں آہدے یا 25 ہوسی یا 30 آکھ سڳدے ہیں، ہوسی اتھاں، بس ایندے دا راؤنڈ باؤنڈ ہوسی۔ تے باقی اڄ دی جیڑھی روٹین اتھاں بدلدا ہئی پیا۔ تے باقی امید کرینا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی، کیونکہ ویڈیو لمبی نہ تھیوے تے اگر بہتر ہے۔ یار، اگر اڄ میں تاں اپݨی عادت تھوڑی ویچ کر سکتا بھائی۔ کوئی سلوار سڑی تے کائنی؟ میں تاں تھوڑی عادت ویچ۔ باقی اڄ والا ویڈیو اگر چنڳا لڳا ہو، چنڳا لڳے تے ساݙے چینل کوں مارو سبسکرائب۔ ول ملسوں نویں ویڈیو نال۔ بائے۔